الرجيم بسم الله الرحمن الرحيم. Lesson number 5 کی مویا مضاف مضاف الیہ لے ہو او بیائی بونی مو لیسن سٹارٹ کرے ہو یو دو درے کوسچن مو ایکسرسائز ہم کڑیو او آئی اس مجھے لونے پریکٹس کو انشاءاللہ بے بو بے ایکسرسائز شروع کو چکو مو یکا کڑے ہو آبا کنٹینیو کو مضاف مضاف الیہ کی سرول دو انشاءاللہ مود تشیلیو آ دوبارہ دوبارہ تز بے ریپیٹ کوما چتو سے تا ماشاءاللہ لگا سیوت شی او دا کنسپٹ بونے او دا غب بونے پوشے نو انشاءاللہ بے مخ کی جوڑا ونا سنٹنس یا غب تو ستا آسون شی تو لیسن نمبر 5 دے دلہ انہیں لکھو ہے کہ پوز غلطی شی بیت المہندس بل بل کڑا دے او جیسے کہ تو سیوی نے چی بیت المہندس مجھے رول دکڑے ہو چی مضاف چی کم دے آئین اللہ رکی و مہندس کا ڈیفینٹ بھی ان معارفہ بھی نو بے آتا سنگل کرسا بھی او کا ویداؤٹ ال بھی وغیر ال نوی نو بے تنوین نو سی تو دوڑا نون بھی چی کم جو ان کی جی لکا مضاف ان مضاف لیہم تو سی بھی نے دیکھے ہوں دو نون دے دو نون دے دوڑا نون سر جمع شوی دی اور یو سنٹنس تنے جوڑ شوی دے خدا سنٹنس کمپلیٹ نہ دے لکہ انجینئر کور نو دم اس کمپلیٹ سینٹنس نہ دے میننگ فل نہ دے ای دی وجنا آغا او دتا مویا پنگریزی کی لے وچ دو پوزیسر دے پوزیسٹ او دو پوزیسر یعنی پوزیسر اگے تی چی مالک وی اگے سیز او دو کوم سیز چی ای پ ملکیت کی یا پ لوغ کی رغل وی ائی تا پوزیسٹ ای پنگریزی کی دی مطلب شو بیت المہندس چی انجینئر کور دای ٹرانسلیشن شولو بیا اسم المہندس دو بل سینٹنس تے لکای انجینئر نوم نیم اف انجینئر دا انجینئر نیم یادا سی شولو نو دی کی وګرا یو اسم را غلط ہے او الو سر نشته دا سنگل دم مدا دا مو یو رولز کی زکڑیو دی کی المہندس دے اپ کسر سر الویز مجرور ہر وقت مجروری دعا اسم اسم اغا شو دی اسم تا چ کوم دے مدافع چ کوم پوزیسٹ او چ کوم دا پوزیسر دے نی مالک تے ایت مضاف الیہ ای دای دایود لری کن سے مضاف مضاف الیہ لک رسول اللہ رسول ناون دے دے کہ او اللہ ناون دے او دوڑا ناون سرا ٹوگیدر شوی دی یعنی اللہ رسول یو سینٹنس تن جڑ شوی دے کہ رسول او پلس اللہ رسول اللہ نو آئینا یو مضاف مضاف لے جڑ شوی دی او دا کمپلیٹ سینٹنس نی وی دا یو پوزیس تے یو پوزیسر دے پوزیس چ کون دے دا مضاف تے او کوم چ پوزیسر دے دا مضاف الیہ دے پدے دے کہ مضاف رسول لے او پو اللہ چکن دے دا مضاف الیہ دے ا میسنجر اف اللہ دا انگریزی کے ٹرانسلیشن رسول تو اسم اسم دو اسم نزرغا شو مضاف او مضاف الیہ شون اس دو نور سینٹنس نے دی دا ٹول تقریبا دی نو تو سی ادینا مضاف مضاف الیہ جڑا ہوا ہے مثلا مفتاحون دے مفتاحون تو سپاتا چوبیتی یا سیارتون السیارتون دل دکی نو پا کور بلکی اصل کی سیارتو پا کور دکی چی ال سر دے نو کی غلطی شیدے مستیک شوید سو سیارتو نت سیارتون تنوینی ال سر نوی نو مفتاح چوبی شوا السیارتو موٹر شولو او ایدی مطلب شولو چی دینا مویا مضاف مضاف دے جو چی موٹر چوبی نو مویا بس چلو کوئی دینا با تنوین لری کو مفتاحو بشی او دو با السیارتی شی ٹھیک شولو دا سے حقیبتن بیکتی ای بریف کیس تی ای طالبو سٹوڈنٹ تی ای طالب علم تی ای او دینا مویا مضاف مضاف لے جوڑو شی دی یرا دی سٹوڈنٹ بیگ نو حقیبت طالبی بشی او دو با مضاف شی دا مضاف لے شی مضاف لے ار وقتی مجروری ابنن ان عباسن ابنن زویت یای عباس نمادا ای عباس زوی نمویا بتنا مضاف مضاف لے جو کنو ابن عباسن
داسی مدینه النبیو نو دو بشی مداف ان مدافلین و مداف نو تنوین لڑی شی نو مدینه النبی ام ترتیئی او دیکھ طالب علم شنو ام طالب اسٹوڈنٹ تر قطن دیکھ شاد میس شوید لونے قطن چکم دے پیشو تی ای او فاطمہ تو نو قط فاطمہ تا بشی دی دے کے دا بتا پیزے وہ رستو ایکسپلین کوم چی فاطمہ تا ویلی کی دے کے جی فاطمہ تا تو استمو لغونے لے چی دا دا سی نوم دی چی دا ان ڈیکلائنیبل دی آلڈی مو تو استا سنہ سے ایکسپلین کڑے ہو نو دا ٹھول نہ ڈیکلائن کی دی بلکہ پارشلی ڈیکلائن کی جی نو جی پارشلی ڈیکلائن کی جی نو آ بیک آئے کسرا نوی لون دے حرف جرو تن ملوی جی نو آ بے صرف آغا یا صرف دم آخلی یا فتح آخلی او فتح چکم دا عام علامات کم و دافی لے وی نو علامات دے فتح وی خو آ چونکہ مدافی لے مجروف مورل شی دا وہ رستو بے انشاءاللہ مزید دے تفسیر نو قط فاطمہ تا دیکھے باب نے بے المدرسہ دیکھم غلطی شوی لونی پوسٹ وار پکور دے کہ مدرسۃ باب المدرسۃ داسی بیت الطبیب و بنت محمد تو بنت محمد بقرۃ ان الولد بقرۃ الولد دا پریکٹس ولے تو سی انشاءاللہ اس مجھے مزید ابلی اور بنے گروپ کہو مداف و مداف الیہ لیسن 5 نو محمد بک مثلا یو چند چ محمد کتاب مثلا کتاب ان شلو او محمد ان شو دوا شلو دو مو یو سر جغو نو مداف مداف الیہ تو مو یو سو کوئی دے پہلے نہ تنوین لری کلو دے بنے بدما والا گو او دا بل بنے بدوا تنوین لون دے کسرا والا ویرکو لکا مثلا دو بوشی کتابوشی او دو بوشی محمدن سو کتاب محمدن ترجمہ بتنا صحیح جوڑے شی بیا کتابن محمدن ان کتاب محمدن ٹھیک شو مداف مدافی لے شولو دو پوزیسر شولو دا پوزیس شولو اوکے اینا دما لوڑلا سنگل شولو او ایدینا او دیدے کے انی سنگل دما تنا جوڑا شولا تنوین نا خلی او محمد ان چکم دے آئے دوا کسرا کی بدال شولو ان دو محمد چکم دے نو پا دوا کسرا کی دکا جدا مجرور وی نو محمد ان شولو کتابن ان محمدن دو اسم دے او دوم اسم دے او کتاب و محمد ان دا مداف مداف الی شولو پوزیس شولو این پوزیس شولو دا ریپیٹ پریکٹس زکا کوچ تو دا کنسپٹ صحیح پزین کی نی مطلب شولو چی محمد کتاب جو کتاب و محمد ان پوزیسڈ این پوزیسر مداف ان او دوس شولو مداف الی مداف الی اولویز ار وقت مجرور وی اسم رول دی چیا تو استمویلی ہو پائے کے کتاب و محمد ان کے او آلڈی پریکٹس کی مجھو کو او پائے کے داد ہے چی پوز مداف چی کم دے پوزیسٹ دا اس را بالکل ال نہ لگی او تنوین و سر نوی دا دوا سی زنے یاد لرے ال و سر نوی ادے سرا ال نشتہ دے او تنوین پا نشتہ دے یعنی ونی کتاب وہ دے کتاب نہ دے او پو مدافی لے چکم وی دو محمد ان محمد ان شلو ادے سرا الگی دے شی نو کا الگی دے بے خو وہ سنگل کسرا روشی او کا سنوی نو بے تنوین کسرا روسی لیکن محمد ان سو پوزیسر اینڈ پوزیس اس بیتن بلالن القتو مدرستن مدرستن دے مدرستن دے مدرستن حامد و الکتاب نو دبو بیتن بیتوشی او بلالن بشی نو بیت بلالن ٹھیک شولو بل کتاب بل حامدن
نو البن تنلور شنو بيتول قتي او مدرسة بلالين نو مضاف مضاف الیہ بتن جوڑ شی بلال کتاب شلو کتاب و حامدین حامد کتاب شلو او بیت القتی پی شکر شلو او مدرسة بلالین بلال سکول شلو نو مو یا پریکٹس ہو چی مو یا اکلو او انشاءاللہ اس مو یا بلکہ زا غوڑ مچی یو زرفم آلیڈی زا توستے پا ریپیٹو کم لیسن فائب کی زکا چی من او تحت او یا مو یا ایلیو من چی کم دے دا اسم دے تحت چی کم دے دا ظرف تے او ظرف مو یلیو چی دو سیزن تے سی یا مکان تا یا زمان تا یا ٹائمنگ کئی یا پلیس کئی او یا پارٹیکل اف کالنگ دے او دا چی کلا نون بونی ولگی اپلائی شی نو آئی نا تنوین لری کی سنگل دم موید کئی او مثلا من مطلب شولو دا نون دے او دم کلا کلا مضاف روسی خوب ہے او تا کسرا نشی لگی دلے دے کچی من دخ کسی دا ان ڈیکلائنیبل دے لکا دا اعراب اکسرا نشی خستل دے دا سکون دے کتاب و من مثلا دوست مضاف مضافی لے شلو او دو کتاب مضاف شلو او دو محمدین مثلا پوزیسن خو کچی محمدین دی کا مثلا پا من کی چینج کلو نو بیتن کتاب و من جوڑ شی نو من اصل کی شراخ کی تا کئی مضافی لے مجرور تا خو چونکہ دو دخ کا سیدھے من ہر وقت کے من وی دا نہ ڈکلائن کی جی نہ دے وا جنا دے کہ دا کنفیوز نہیں شے کہ دیکھو کسر نشتا ہو سنگ مدافع لے دے دا پوزیسر دے وہ کتاب پوزیس دے او انی مدافع لے آلویز انجینیٹیو مطلب دے چی مجرور کی وی لگا کسر سر وی نو دلتا کی کسر آئے ندر خستلی زکا چی من سنگی جتما ہوئے دا فکس تے دغا سے ایک ایس چینجنگ نے بھی نو کتاب و من دا ان ڈکلائنیبل دے نو دی وجہ نمو ایکسپلین کھڑا دے تحت دے تحت ظرف تے اور ظرف چی کن دے آدھ تمویلی ہو چی مکان و زمان دوڑو ترو سی اور ظرف تقریباً ار وقتی فتح اور بونی وی پہ اینڈ کے دیکھ دیر کی تو سے پتا بونی وی نیچے فتح دا مطلب دے انڈر لون دے نو تحت مکتب ظرف شولو و مکتب اسم شوللو ظرف او مضاف ایلے انڈر دا ڈیسک گلاس تحت المکتب مضاف اسم دو اصل کے ظرف شلو تحتا او ظرف اگزاکلی دا سی کئی لکا چی اسم مجرور کی لکا اسم جر غنی یاد مدافی لے غنی او کی لکا انی مدافی لے غنی بلکل لکا مجرور کلو او کال و سرنوی نبیب تنوین رسی لکا تحت الکتاب ظرف شلو او دا اسم مدافی لے شلو نو ای تحتنا بات چی کم مجرور وسی آئے تا مضاف ایلے آئی مجرور وطن دغا سے نہیں مجرور اعلیٰ ہوتی ہے چاہے نہ مخ کے حرف جر استعمال شوی خود کے تحت ظرف استعمال دین ظرف نہ بات چکم مجرور اسم روسی ناؤن آئے تا مضاف ایلے آئی وہ بالکل مضاف ایلے ہونے آئے فنکشن ہوں گی یا شولو یا چکن دے دا پارٹیکل اف کولنگ دے مو دے تیلی او لکا وکٹیو پارٹیکل دے لکا جی چاہتا نوراوی اے او دا سی چی ہے نوراوی دا تنوین ناخ کئی دی مونا او دا لکا مثلا یا بلالن نو یا بلالن دی دے چکن دے غلط دے زکا جی تنوین پر نر رسی زکا چی یا سر تنوین غرزی جی و سنگل دمکی جی نو دو سی شوال یا شیخو یا خالدن غلط تے او یا شیخن ہم غلط تے زکا چی یا سر تنوین نوین یا شیخ صحیح دے یا صدیقن غلط تے یا بنتو صحیح دے یا استاذو ہم صحیح دے بس دو پریکٹس ہو انشاءاللہ
اوس په پدې هغه کې مو یا ان شاء الله دو شروع کوو ایکسرسایز نمبر 2 او دغه ایکسرسایز د مداف مداف لے دے لکه کتابن د دې کې تاسو وینئ چې کتابن دے او محمدن دے او دے کتاب محمد کتاب و محمد مدف مدف لے شولو ٹھیک شولو مکتب المدرس نو مکتب المدرس شو دے کے کسر و لگا والا اس قلم شو حامد شو نو دو میسے شکو نو تنوین بے قلم نہ لری کو نو قلم حامد اوکے دویم روز بیتون دے عباسون دے اسون دے دیر نو بیت بھی کو بیتو او عباسن اوکے غرفتن علیون غرفہ تو علیین اوکے علی دفتر سعید سعید مطلب سعید نوٹ بک مندیل یاسر مطلب یاسر رومول مندیل یاسر قمیص تو نو عمار یا عمار قمیص بشی نو قمی قمیصو عمار سریر خالد سریر کٹتے نو خالد کٹ شلو نو سریر خالد مفتاح او البیت نکور چوبیش والا نو مفتاح حل بیتی دل تک سنگل رولا دکا چیا ڈیفینٹ اوکے دکانو نو تاجرو نو دکانو اوکے دکانو تاجری او بیت المہندسی تاجر تاجر مطلب بزنس مین دکان اوم بیت المهندس نو انجینئر کور نو بیت المهندس با اسم ولد و الولد متى الک نوم دو بشی اسم الولد کتاب ان اللہ اے اللہ کتاب نو کتاب اللہ کتاب اللہ نو بنتن طبیب ڈاکٹر لور نو بنتو الطبیب مفتاح السیارتو چوبی موٹر نو دوشی مفتاح السیارت نو مداف مدافی لے بونے بو پریکٹس موشی بیلون دے دے اقرا مع الضبط تے آخر نو دے بونے ولی کے تو سے لکا زبیر زوار اخیری ولی گئے جسے نو داخل مجھتے سو پریکٹس مو کوئی مداف مدافی لے دے ٹھول مداف مدافی لے دی نو دو بشی باب المدرسہ تے او حمار الرجل باب المدرسہ تے مدرسے انی سکول دور دروازہ حمار الرجل مطلب ہے اے سڑی خار او بیت حامد حامد کور سیارت المدیر مطلب ہے اے پرنسپل موٹر مندیل عمار عمار رومول اسم الطالب اسٹوڈنٹ نما او بیت اللہ اللہ کور او فی دیکھ فیر تمولی چی مداب چی کم دین وار ڈکلائن کی دیشی کفی اربونی رولا یا ظرف رولو ارسل رولو
نو آچ کم ناؤن کی چینجنگ کے یا ناؤن پر مداف کے رتلا شنی دیکھ اسے جی فی کتاب لاہ نو دلتا ہے وہ کتاب مجرور شی اوکے زکر چی فی ظرف رولو اسم مجرور نو دیکھیں دغا سے شولو من بیت المدرس نو بیتو پر زیب سے شی بیتی بشی مدرس کے جی حرف جر شلو اسم مجرور شو و هو مضاف تے سیم ٹائم نو بیا مدرس مضاف الی شلو علی مکتب المدیر سیم اقرا اینا بیت المدرس بیت ال کندے کے دے استاذ کو ہوا بعید تو دو یسی مبتدا شولا او دو خبر شوللو القرآن مبتدا شولا بدا مطلب سبجیکٹ شولا کتاب دو اصل کیو کتاب تنوین سنگل ورڈ مو یلی جو خبر کی سنگل ورڈ وینو تنوین لیدا شی خو چونکہ بے مضاف شولو نو تنوین تنو غرض نو سش پتو شو کتاب شولو او بے مخ کے اللہ شولو کتاب اللہ ہے انشاءاللہ بعد اس کو فیدے بے میں نیکسٹ پریکٹس پر لیسن کو انشاءاللہ کلپ کے السلام علیکم.